Alors bonjour, moi je suis Aïssa Gariani, je suis membre de l'association cultuelle de Saint-Chamond. Nous sommes ici réunis vendredi 27 juin 2014 avec l'ensemble des présidents d'associations et des imams du bassin stéphanois pour discuter autour de la question de la détermination euh, du, du premier jour du Ramadan. Alors bien entendu, nous avons évoqué la question fatidique qui est de quelle manière détermine-t-on la première journée du mois de Ramadan. Est-ce qu'on utilise pour cela, est-ce qu'on privilégie la vision oculaire ou bien la détermination par le calcul. Donc après un échange riche, aussi bien en termes de sciences, sciences techniques et sciences islamiques. Et après avoir reçu l'annonce du CFCM de la mosquée de Paris, qui, elle, décrète que le premier jour du mois de Ramadan sera le dimanche 29 juin 2014. Nous avons conclu la réunion et après concertation de l'ensemble des membres qui ont, euh, qui ont assisté à cette réunion, d'attendre après le Maghreb pour l'annoncer à l'ensemble des mosquées du bassin de la région stéphanoise après le Maghreb, Inch'Allah. Donc voilà, c'est une réunion qui était très importante par rapport à certaines décisions dans le futur et par rapport aussi à l'unité de la communauté musulmane sur la Loire. Donc ce qui a été conclu à la suite de cette réunion qui était riche d'échanges, donc on a exposé les avis juridiques avec un respect de l'ensemble des auteurs de ces avis juridiques et l'ensemble des imams et des personnes présentes, ils ont opté pour la vision oculaire et c'est l'avis de l'ensemble de une grande partie de la communauté musulmane et des mosquées en France, tout en respectant le choix des autres mosquées, des autres associations qui ont opté pour le calcul astronomique. Et donc, à la suite de cette réunion, on a on a pris quelques résolutions. La première résolution, c'est que la décision, donc, si on reste par rapport à cet avis, on reste dans ce cadre-là. Il faut attendre, il faut scruter, il faut observer le ciel dans certains endroits, dans certains pays, voire même en France, et attendre la réponse si la lune n'est pas, c'est le croissant de lune, pardon, n'est pas visible cette nuit-là, qui est la nuit de doute. Il faut compléter le mois de Sha'ban jusqu'à 30. Donc à partir de là, on va avoir des informations d'ici 11 heures du soir par rapport à cette action-là. Et ensuite, on va déclarer à l'ensemble des mosquées qui vont suivre cet avis. Deuxième chose, c'est qu'il y aura une autre réunion dans cette même mosquée pour discuter bien avant par rapport à la détermination aussi, par rapport à la fête de l'Eid. Et aussi, il y a aussi un autre problème, entre parenthèses, c'est par rapport aux horaires de prière aussi pour étudier et voir avoir un modèle de calcul, un seul modèle de calcul par rapport aux horaires de prière. Donc à la suite de cette réunion, il va y avoir quand même quelques engagements vis-à-vis de la communauté par rapport au choix et les méthodes, Inch'Allah, dans le futur par rapport au calcul, par rapport à la détermination du premier jour et dernier jour du mois du Ramadan et en plus de ça, les méthodes de calcul par rapport aux horaires de prière.
Donc, d'avance, je dis à l'ensemble de la communauté, Inch'Allah, bon Ramadan, taqabbalallahu minna minkum. Et comme disait le prophète sallallahu alayhi wa sallam lorsqu'il voit le croissant de lune, Allahumma ahhilu alayna bil yumni wal iman, was salamati wal islam wat tawfiq lima yuhibbuhu Allah wa yarduh. Wassalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. حاجة نبداو إن شاء الله هذا الذي لا بد منه هو هذا يعني اللي كتعيش الأمة في هذه الأيام وخاصة قبل بداية هذا الشهر المبارك. ذلك ما تنسوش أن الشيطان عنده التجربة ديال كل الإنسانية قبل من الإنسانية، فكيعرف المداخل وكيعرف كيفاش يوقع هذه الأمة، يعرف كيفاش يوقعها باش تدوز يعني ترك جانبا الأهم. فعلى أي حال إن شاء الله نتكلم على هذه النقطة ديال الأسباب الفقهية ديال هذه الخلافات. إن شاء الله غادي نشوفوا أشنو هي كيفاش تكون الموقف ديالنا يعني ممثلين ديال الأمة كمسلمين قبل كل شيء إن شاء الله، كيفاش تكون إن شاء الله المواقف ديالنا. Donc avant tout إن شاء الله chaque fois qu'il y a un bien خير sans que le shaitan essaie d'intervenir pour qu'on oublie le fond des choses et on oublie les finalités des choses et on va d'une manière ou d'une autre va être noyé dans les accessoires et les périphériques. Mais Inch'Allah, c'est l'occasion aussi pour comprendre l'origine de ces divergences jurisprudentielles, l'origine et notre position Inch'Allah Ta'ala. فكما تعلمون أن هنا في فرنسا المسلمين يعني اختلفوا السنة اللي مضات وهذه السنة. Vous savez, les musulmans sont divisés, ils étaient divisés l'année passée et cette année, Inch'Allah, on va essayer d'être Inch'Allah le plus proche de la vérité et de la sunna du prophète sallallahu alayhi wa sallam. L'origine de ces divergences, c'est qu'il y a d'une manière générale, si on essaie de résumer, il y a trois avis d'une manière générale, par rapport au calcul. Si on tient compte que du paramètre, les deux paramètres, calcul, le hisab al-falaki ou الرؤية هي بالعين المجردة أو بجهاز من الأجهزة المعتبرة. Donc par rapport à ce point-là, si on tient que ces deux points-là, il y a divergence. Si on rajoute à ça اختلاف المطالع, ceux qui ont fait ou la multiplicité des levants, ceux qui ont fait les maths, on passe d'une équation de 2 paramètres à 3 paramètres, ça devient plus compliqué. Mais quoi qu'il arrive, il y a, alhamdulillah, des solutions en fonction de notre éthique. Parce que ce ikhtilaf, au-delà de ça, ce ikhtilaf, il y a cette divergence, هذا الاختلاف ما هو إلا امتحان ما قبل كل شيء. باش نتأدبوا بآداب العلماء، باش نتأدبوا ونتخلقوا بآداب خلق الاختلاف. نقدر نقول الأخ ديالي راني ماشي متفق معك، ولكن لا أنكر فضلك ولا أنكر المكانة ديالك في هذه الأمة وما تقدمه لهذه الأمة. وهذا هو دأب الصالحين والعلماء كانوا من قبل. Donc au-delà de ces divergences, c'est une épreuve avant tout. Cette divergence, c'est pour voir notre attitude. Est-ce qu'on est des gens qui ne tiennent pas compte du fait que mon frère ne peut être pas d'accord avec moi, et quelle attitude que je dois avoir avec lui, est-ce que lui déclarer la guerre, ou le dénigrer, ou tenir compte aussi de cette diversité. Donc, أصل هذا الاختلافات كاين الرأي الأول هو رأي الرؤية بالعين المجردة أو بجهاز من الأجهزة الفلكية. فهذا الرأي هذا هو اللي عليه الجمهور. إن لم أقل البعض يقول يعني الأمة كلها الجمع، اللي يقول الجمع، ولكن الجمع ربما الجمع سيكون فيه 100%. على أي حال يعني premier avis qui parle de la vision oculaire ou avec des instruments astronomiques. Donc cet avis, avant tout, c'est l'avis majoritaire, ultra majoritaire. Et en face de cet avis aussi, il y a notre avis ultra minoritaire, si j'ose utiliser le mot ultra deux fois.
دونك كاين هذا الرأي اللي هو عليه جمهور الأمة، بل هو الرأي الذي يكاد يكون إجماع وإن لم يصل إلى مستوى الإجماع والله أعلم. وهناك يخالفه رأي آخر مرة كان يعني في خلال التاريخ وتطور الفقه الإسلامي كنلقاو مرة عبر يعني القرون كاين بعض العلماء اللي كانت عندهم مواقف وكي يبداو رأيهم أنه ممكن الحساب. الأصل في يعني في المسألة بالنسبة للرأي الأول قلنا هو الرؤية المجردة، وهذا هو الذي عليه وهذا اللي كانت تسير عليه الأمة منذ عهد النبي صلى الله عليه وسلم، منذ الرسالة إلى يومنا هذا إن شاء الله. وهناك رأي آخر اللي خرج يعني في عبر القرون قالوا بأن هذا ما يخافش أننا نديروا الحساب ونعتمدوا على الحساب الفلكي، خاصة يولى يعني السيونس اكزاكت ولا يعني من العلوم اللي هي يعني صحيحة. وهناك رأي ثالث يقول نقدروا نجمعوا بيناتهم. غنحاول إن شاء الله باختصار نشرح الرأي الأول. الرأي الأول ويعني هو اللي ما قلت عليه الأئمة الأربعة. Le premier avis sur lequel les 4 écoles, il s'agit de la vision oculaire qui est, on a dit, ultra majoritaire si on ne dit pas que l'ijma' pour certains savants. Et se base sur les hadiths explicites. Et les hadiths, le premier qui est rapporté par Bukhari et Muslim, لا تصوموا حتى تروا الهلال ولا تفطروا حتى تروا فإن غم عليكم فاقدروا له. هذا الحديث هو يعني في العمدة مع الحديث اللي غيجي من بعد في الباب. Donc c'est le hadith principal dans ce domaine-là. لا تصوموا حتى تروا، يعني الخطاب واضح. وكان كيتكلم مع عرب اللي كيعرفوا اللغة العربية ويعرفوا المقاصد ديالها ويعرفوا الأبعاد ديالها والمحتوى. فإن غم عليكم فاقدروا له. هذا الحديث هذا يعني le premier hadith oui c'est ne jeûnez que, et le hadith est rapporté par le Bukhari Muslim, ne jeûnez que lorsque vous verrez le croissant de la lune, entre parenthèses, et ne rompez le jeûne que lorsque vous le verrez, et si le ciel est couvert, évaluer par rapport évaluer, c'est-à-dire, et dans le hadith il va expliquer que cette évaluation il s'agit là d'arriver jusqu'à 30 parce que nos mois lunaires soit 21 soit 29 soit 30. Donc الحديث الثاني هذا روى الإمام مسلم هو المشهور صوموا لرؤيته وأفطروا لرؤيته فإن غم عليكم فنعم فعدوا 30 أو أتموا، يعني فعدوا، هذه الرواية جاءت فعدوا 30. Le deuxième hadith qui est le Umda aussi et qui est plus célèbre, jeûnez quand vous le voyez, jeûnez quand vous le voyez. Là on parle du sujet, il s'agit là du croissant de la nuit. Jeûnez lorsque vous le voyez. لدرجة أن بعض العلماء قالوا أن هذه هي علة الصيام. علة الصيام هي الرؤية. صوموا لرؤيته علته. Donc jusqu'au point certains savants ils ont dit ça c'est la raison d'être. Ceux qui sont contre les calculs, c'est la raison d'être de jeûner, c'est le fait de voir la lune. Donc jeûnez lorsque vous le verrez et rompez le jeûne lorsque vous le verrez. Si le ciel est couvert, s'il y a un empêchement, donc portez le nombre à 30 jours. Portez le nombre à 30 jours. Et un autre hadith troisième, نحن أمة أمية، يعني حديث متفق عليه رواه البخاري ومسلم. نحن أمة أمية لا نقرأ ولا نحسب. الشهر الشهر يعني أشار صلى الله عليه وسلم بأصابعه الشريفة هكذا 30 3 مرات، وفي الرابعة قال 30 عفوا 3 مرات هكذا، أو 2 وزاد عليه هكذا باش يكمل 29. فبناء على هذه الأحاديث قالوا العلماء أن أصحاب الرأي الأول أن هذا الدين دين اليسر، والنبي صلى الله عليه وسلم سهل الأمور. فماشي كل شيء الناس ما قادرين باش يحسبوا، ما قادرش يكون عندهم علم فلكي، ممكن يشوفوا ولا ما شافوش غم عليهم، وربما راه موجود ولكن غم عليهم، سهل لهم الشرع وقال كملوا 30 وبداوا الصيام، كملوا 30 من ايام شعبان اذا كان في يعني مساله ديال الرؤيه ديال رمضان. Donc par rapport à ce troisième hadith de traduire ce que le prophète sallallahu alayhi wa sallam dit, que nous sommes une communauté illettrée et que les mois il a fait avec ses mains 30, tantôt 30, tantôt
29 avec ses mains comme ça 3 fois, ou bien comme ça 2 fois, et troisième fois, il a masqué un de ses doigts, une de ses doigts. Pardon. Et donc, par rapport à ces hadiths, ils ont dit, ces savants-là, Allah nous a facilité les choses, le prophète nous a facilité. La vision, c'est donné à tout le monde, mais le calcul n'est pas donné à tout le monde. Donc, par conséquent, ces gens, la majorité, nous savons, nos prédécesseurs, rejettent en bloc la notion du calcul. Il y a d'autres hadiths, et pour ne pas vous perdre votre temps, Inch'Allah, je passe à la suite, Inch'Allah, la vie des autres. La vie des autres, donc il se base sur beaucoup de choses. Le plus important, la vie des autres, ils sont pour le calcul. D'abord, si je tiens compte du hadith, le deuxième hadith, يعني أصحاب الحساب قالوا النبي صلى الله عليه وسلم من قال نحن أمة أمية. Il s'adresse aux gens qui sont يعني يتوجه الناس اللي هم أميين فأعطاهم الطريقة السهلة. أما الأمة الآن ما بقاتش أمية فممكن تحسب فبناء على هذا الحديث ليس دليل على أننا خصنا لابد تكون الرؤية. هذا الرأي ديالهم. Donc par rapport à ce deuxième hadith et pour renforcer la vie de deuxième avis, ils ont dit le fait que le prophète s'est adressé et a dit nous sommes une communauté illettrée, ça veut dire que cette manière de calcul qui est simple, c'était pour ceux qui sont illettrés. Aujourd'hui, on est une communauté qui est capable de faire des calculs exacts, par conséquent, on n'a pas besoin de ça. Et la chose la plus importante sur laquelle ils se basent c'est ceux qui ont cet avis. Vous savez très bien qu'aujourd'hui cet avis et c'est l'avis de l'Union des organisations, la Société de France, l'IOIF, et aussi même l'avis du Conseil européen de la FATF. Donc cet avis, qu'est-ce qu'il dit? Il se base sur quoi? Il se base sur le fait que le hadith ne s'adresse pas aujourd'hui à nous. Deuxième chose, c'est par rapport au calcul, par rapport au salat. Aqim al-salat, elle est donnée au shamsi. Yani, accomplir la prière au déclin du soleil. Et ils disent, est-ce que le muaddin aujourd'hui, il sort pour vérifier le déclin du soleil? Pas du tout, ils disent, il se base sur les calculs. Donc, puisqu'il se base sur le calcul pour un pilier de l'islam, et 5 fois par jour, pourquoi pas se baser sur, moi je leur dis, la vie de chacun, avec toute neutralité, Inch'Allah. Même si je suis de premier avis, c'est prudent, je suis de l'avis de l'Umma, de l'Ijma', de 4 écoles, je ne cherche pas à sortir de ça. Mais j'essaie d'être, Inch'Allah, l'honnêteté intellectuelle, de rapporter. Donc, de cet avis, il y a quelques références contemporaines, des références qu'ils ont citées de قتيبة الإمام الغزالي قالوا الشيخ طاهر بن عاشور من العلماء اللي ربما ما تعطاش الحق ديالو هذا العليم الجليل العظيم اللي ما تعطاش الحق ديالو هو تونسي من علماء الزيتونه طاهر بن عاشور هذا من كبار العلماء تاع الأمة والآن راه بدا يكتشفوا الحمد لله وبدا رجع المكان ديال طاهر بن عاشور رشيد رضا مصطفى إلى غير ذلك ذكروا هذا يحترم إخوان يحترمون الرأي الثالث هو أن يقول نجمع بين الحساب الفلكي والرأي والرؤية. Donc celui qui compile ou qui regroupe les deux. Comment on peut regrouper les deux? Ils disent on garde toujours la vision, mais cette vision, il faut qu'elle soit il ne soit pas en contradiction avec le calcul astronomique. Autrement, si quelqu'un vient ce soir me dit j'ai vu la lune, alors que tous les calculs astronomiques rejettent cette vision-là. On lui dit non, c'était une illusion, tu ne l'as pas vu, tu t'es trompé. Donc si on veut regrouper les deux. Et malheureusement, à mon petit niveau, moi j'ai suivi ça depuis des années, et c'était la vie de quelques savants éminents comme Cheikh al-Qardawi. Depuis un certain nombre d'années, c'était ça la vie. Aujourd'hui, je ne sais pas. Allah est-ce que les cours de calcul, est-ce qu'il est toujours par rapport à cette vie? Donc, cet avis, c'était quand même un avis prudent qui regroupe les deux. Et Wallah, ce n'est pas moi qui tranche, c'est pas moi qui va dire ça, c'est la vie qu'il faut suivre aujourd'hui. Donc, ça, c'est par rapport à Ru'ya, les deux paramètres, Ru'ya ou Al-Hisab. هذا هو الله اعلم والاخوه راه يبغوا ان شاء الله بارك الله كومبليتي. بالنسبه لرؤيه الحساب كاين كثير ديال الاراء كتبقى نزيدوا الى هذا. كاين مساله اخرى هي اللي كانت في واحد الوقت
واش نصوموا مع اول بلد السعوديه مثلا على سبيل المثال، واش نصوموا مع السعوديه، واش نصوموا مع بلادنا، واش نصوموا مع فرنسا. هذه الاصل ديالها، يعني الاصل ديالها الفقهي كتسمى اختلاف المطالع. واش حنا مع اختلاف المطالع، واش حنا مع وحده مطلع واحد. دونك ان شاء الله نشرح الاصل ديالها وغادي تشوفوا ماشي طويل ان شاء الله. هذا هو اصل في الحديث. هذا الحديث موجود في مسلم ومعروف بحديث كريب رحمه الله. كان من التابعين ومولى لعبد الله بن عباس. عبد الله بن عباس هو صحابي، والحديث ديال عبد الله بن عباس. دونك اختلاف المطالع ذلكم باش نفهموا القضيه. فموجود في مسلم ان كريب رسلوا عبد الله بن عباس الى الشام، ومن يرجع من الشام يسالوا عبد الله بن عباس الكريب، قال له متى صمتم؟ قال صمنا يوم السبت الجمعة. بارك الله فيكم ما شاء الله، يوم الجمعة. ثم كريب سأل ابن عباس قال متى صمتم؟ قال صمنا يوم السبت. يعني أهل الشام، لأنه مش الشام، وأهل الشام يعني في زمن معاوية وهو خليفة المسلمين آنذاك، ويعني صام الناس أهل الشام صاموا نهار الجمعة، والناس اللي ساكنين في المدينة صاموا يوم السبت. فقال كريب لعبد الله بن عباس ألا تصوموا لرؤية معاوية؟ قال له لا نفطر أو لا نصوم حتى نرى الهلال أو نكمل العدة. هكذا أمرنا رسول الله صلى الله عليه وسلم. قالوا واش يعني ما تصوموش مع الرؤية ديال خليفة المسلمين اللي هو في الشام؟ قالوا لا. يعني بعبارة أخرى كما نقولوا حنا لكل بلد رؤيته. قالوا النبي صلى الله عليه وسلم قال ما تصوموا حتى تروا، لا تصوموا إلا لرؤيته. وكذلك بالنسبة للإفطار. وهكذا زاد عليها باش يعني باش يوصل الحديث إلى أنه حديث مرفوع إلى النبي صلى الله عليه وسلم. هكذا أمرنا رسول الله صلى الله عليه وآله وسلم. هذا هو الحديث العمدة في اختلاف المطالع. كاين البعض نعم. Donc par rapport au deuxième avis, par rapport à l'autre paramètre par rapport à l'autre paramètre de la multiplicité des levants, ça aussi on trouve dans notre tradition, on trouve dans le sunna du prophète sallallahu alayhi wa sallam aussi des textes qui parlent de ça. Dans un hadith qui est de Kurayb, qui se trouve dans le Sahih, le recueil de livres des hadiths authentiques de Muslim, de l'imam Muslim, ce hadith dans lequel Abdullah ibn Abbas a envoyé au Sham, en Syrie, pour une mission son servant qui s'appelle Kurayb. Et lorsqu'il est venu, il lui a posé la question, quand est-ce que vous avez jeûné? Il a dit vendredi. Et Kurayb il a posé la même question à Abdullah ibn Abbas, il a dit nous on a jeûné samedi. Et Kurayb il a dit pourquoi tu ne jeûnes pas par rapport à la vision de le chef de l'État qui était le calife de l'époque, Muawiyah. Il lui a dit non, le prophète sallallahu nous a dit ne jeûnez que lorsque vous le verrez. Donc il a appliqué le hadith Abdullah ibn Abbas. Et c'est ça le hadith, on va dire, principal dans lequel il y a certains savants ils sont pour ou contre la multiplicité des levants. Donc pour faire résumer, c'est une jurisprudence qui est riche, il y a plusieurs textes, et que cela laisse aux musulmans, selon leur contexte, leurs représentants, de faire le choix et de suivre. Parce que le plus important de tout cela, si aujourd'hui moi je suis par exemple convaincu qu'il faut jeûner avec tel ou tel pays et que mon pays a commencé aujourd'hui, qu'est-ce qu'il a dit le prophète sallallahu alayhi wa sallam? Autrement, le jeûne c'est lorsque les gens jeûnent. Autrement, il faut que tu jeûnes avec ta umma, avec ton groupe, où tu es. Donc c'est très important. C'est pour cela. Après, pourquoi ce problème se pose moins dans les pays d'origine? Parce qu'il y a une entité qui est la hay'a shar'iyya اللي كتختار إما تختار مثلا بعض البلدان وكثير من البلدان كتاخذ لكل بلد رؤيته كما المغرب مثلا. Certains pays qui prennent cet avis juridique que chaque pays a la multiplicité des levants. Et lui,
il se base sur ce hadith-là pour la vision, par exemple, je donne l'exemple de Maroc qui est connu. Donc, au-delà de ça, il y a une divergence, mais cette divergence ne veut pas dire une division, ne veut pas dire c'est quelque chose qui a connotation négative. C'est une richesse et que l'Ummah aujourd'hui est capable, alhamdoulilah, de faire son choix. Le plus important, une fois qu'il y a le choix, il faut suivre, comme Allah sallallahu alayhi wa sallam, le jeûne quand les jeunes au mois du Ramadan, quand les gens jeûnent, Inch'Allah. Donc, au-delà de ça, il y a, comme j'ai dit, une richesse et quelque chose qui renvoie vers nous, c'est quel comportement, quelle attitude, quelle éthique je dois adopter vis-à-vis de ça. ما وراء هذه الاختلافات الفقهيه اي اش من اخلاق نتخلق بها امام هذه الاختلافات. الاخلاق معروفه وهي l'éthique musulmane, ce que nous savons, ils ont intitulé dans beaucoup de livres qui s'appelle adab al-khilaf, adab, l'attitude, l'éthique de divergence, comment se comporter, comme j'ai essayé d'être le plus neutre possible par rapport aux avis des autres, sans les dénigrer. Et quoi qu'il arrive, si nos frères, et s'ils démarrent samedi, et Allah peut-être sinon on démarre dimanche, lundi on va jeûner tous, Inch'Allah. On va être, Inch'Allah, tous dans le Ramadan et on va faire abstraction sur tout ça. Malgré qu'on souhaite qu'on arrive, Inch'Allah, tous ensemble à un jeune Inch'Allah, un Ramadan où on démarre tous en même temps. إذا تحب إن شاء الله نقدر نوقف هنا، سينو نقدر نتكلم في نقطة ثانية، في نقطة ديال كيف نستقبل رمضان. Donc comme vous voulez Inch'Allah. Comme vous voulez Inch'Allah, parce qu'il reste un autre point. Maintenant, comment on doit accueillir le mois du Ramadan? On laissera ça Inch'Allah. بارك الله فيكم وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. التطاول على الفقهاء هو اللي خلق المشكل في قضية المواقيت. كنقول المواقيت بصفة عامة، منها مواقيت الصلاة أو مواقيت الحج أو مواقيت الصيام. هذا أمر مش خلاف فقهي بالدرجة الأولى، الفقهاء يختلفوا، بعد ذلك يجتمعون في مجامع فقهية يقررون، لكن قضية التطبيق هنا الإشكال، منها الإشكال السياسي ومنها قضية تبجح بعض الفلكيين على الفقهاء. يعني الفقيه يقول كلام والفلكي كأنه يريد أن يفهم مفهومه هو مش الفقيه، في حين يعني ما وصل إليه الفقه اليوم. يعني راح ندخل في قضية الحساب وقضية أنه الدول كل واحدة والمعيار بتاعها، شو المعيار وشو الإشكال اللي راح يحدث. مجمع بين الفقهاء على جمع الحساب مع قضية الفلك، قضية الحساب مع قضية الفقه. راهم مجمعين. قضية الرؤية ما كاش أغلبية وقلة. اسمح لي على كل حال نقطة نظام في قضية الكلام اللي ساقه الأخ أخونا عبد الله في قضية القلة اللي راهم مع الفلك. أصلا مع الفلك لا يوجد علماء من يقول الحساب فقط، وإن وجد لا يعتبر، إن وجد لا يعتبر من العلماء، بل الذي قال جعل حتى يوافق عليها. وهذا هو النقاش الدائم، رايت ندار مؤتمرات واجتماعات دائما في نقاش حتى يصبح على انه نجعله للصيام ميقات كما جعلنا للصلوات. لماذا الصلوات درنا لهم رزنامات وما نقدروش نديروا للصيام رزنامه؟ مع العلم كما نعرفوا في الصلوات وقت اللي تغرب الشمس ووقت اللي تدرك وقت قضيه التفاء الشفقين بالحسابات اللي هو 18 درجه اللي اجمعت عليه الامه من القرن الثالث الهجري إلى يومنا هذا. نفس الشيء قال لك لماذا أنه عندنا حسابات دقيقة، نعرف شروق الهلال والاقتران وغروب الهلال ليس بالدقيقة أو بالثانية، بل إنما جزء من الثانية. بل بالعكس وصلوا لدرجة على أنه يوجد برامج أنك تدير المدينة تشوف الهلال، يعني كأنك راك برا تراقب وتشوف الهلال. قضية جمع الحسابات مع قضية الفقه أنه الحساب لابد أن يعتبر، الأمر ليس بجديد. كثير من الناس يظن على أنه قضية الحسابات جديد. يا إخواني في القرن الرابع الهجري والخامس الهجري
يقدم تقي الدين السبكي، تقي الدين نور تقي الدين السبكي، الله اعلم، هذه تقي الدين السبكي عنده رساله في قضيه خلاف في الوقت تاعو في بغداد، وصل الخلاف وقدم جاب رساله بحث مطول ويتكلم فيها، يقول لك اللي يقول اذا كان اصحاب الحساب مش المنجمين، وفرق بين اهل الحساب والمنجمون، ويقول اللي فرق بين الحساب وبين يقول الحساب اللي ما يوراش ويجي واحد يشوفه، يقول لك كأننا جمع أمام السلطان وينطق ويقول السلطان هناك فيل بيننا يرقص. هل يعقل أن نصدقه إذا وافقنا السلطان على أن الفيل يرقص فهذا جنون؟ الفيل ما يرقص، هو مش بيناتنا، ما كاش شايفين في بيناتنا يرقص. نفس الشيء هذا الكلام يبين على أنه يوجد حسابات فلكية، على أنه يوجد حسابات فلكية، على أنه يوجد حسابات فلكية لابد من احترامها، وهذا هو ما سارت عليه الدول على رأس من بينتها عمان، من بينتها المغرب الذي مقياسها مغرب بلاد المغرب اللي مقياسها نقدر نقولوا بدون نخرة الدولة الوحيدة اللي مقياسها رؤية ما قلت اليورا الهلال هي المغرب وعمان. Donc le CFCM annonce que le premier Ramadan est le 29, dimanche 29. حتى الآن الحساب وقد وقعت الواقع، احنا اسك ناخذ بالحساب وغدوة نصوموا أم نأخذ بغيره ونصوموا إذا قال الله سبحانه وتعالى يوم الأحد، بغض النظر عن السياسيات ومسجد باريس ومسجد ليون ومسجد إلى آخره، نحو هذه الحسابات. بارك الله فيكم. الأنبياء المرسلين محمد صلى الله عليه وسلم. هذه الرؤية في بعض الأسئلة اللي المفروض كانت تطرح 5 شهور قبل كدراسة لمعرفة أصول الطرق العريضة للموضوع في فقهيات، وكما أشار الإخوة في فقهيات وفي شيء حسابي. الحسابي لا يعني كما تقول الأخ عبد الله يقول جزء من الثانية. الفقهي احنا بالنسبة لنا إذا خذينا كثير من كلام العلماء على أن الفقهي هذيك مو يصوموا كتحط لنا إشكال كبير كله في صوموا لرؤيته بالجمع، معناته يا مسلمين صوموا جماعة، إذا صام واحد سيصوم معه. الاستنباط الكبير في قضية الأحاديث كلها تنبت من هنا. مثلا احنا نقول الآن على أنه الليلة هذه راح يبان في البرازيل، يقولوا وعلما أن البرازيل يصوموا عندهم النهار أقصر يوم 9 ساعات، الإخوة في الدنمارك عندهم أكثر من 20 ساعة في اليوم، أطول يوم في السنة. فالفرق بينهم يعني نتكلم عن الليلة دي بكرة، الليلة هذه والنهار دي غدوة. فإحنا بالنسبة لنا أول شيء الدراسات هذه بالمساجد لا أقول من الأحسن ولا أقول من السنة، بل أقول فرض علينا كمسلمين نديروها يعني قبل، ودراسات ومشاورات بالمساجد، يعني الأئمة والناس اللي ترجع لهم الفتوى أو ترجع لهم أنهم يبلغوا الناس في الجمع في الجرائد في الدروس في أي كلام. فاللي نقول على أنه الرؤيا ما هي، إذا كان الأخ قال لنا على أنه CFCM أو CFCM أو أيهم أعلن أن غدا متم شعبان وأول يوم رمضان، يعني النقطة اللي تجي على البال إذا ما كانت حتى دولة صايمة ما يكونش إشكال. الإشكال فين يكون؟ غدوة. نعم. ولعلي اليوم طلعت على بعض يبان في مراكش آخر وقت في تندوب مراكش الصحراء الغربية يبان طلعوا شوفوا الأندلس ترجعوا وفاس مستحيل، كان الجنوب فاس بالمساعد يعني الشمال شمال افريقيا كله مستحيل، لكن في الجنوب الاقصى يبان. لان في الفلكيون كما قال الاخ اسماعيل حراك، الفلكيون تبعت واحد الجمعيه الفلكيه قال رمضان
غير ممكن انه يكون يوم السبت حسابيا، يعني يكون يوم الاحد 29. هذه عنوها اسبوع ولا 10 ايام. لما وقعت الاشكال وقعت الطامه والعام اللي فات كنا اجتمعنا عند الاخ عبد الله وكنت وكان عبد الله كذلك يشهدوا، ثم احنا هنا في سانت-إتيان خلينا واحد الموقف غيرنا الامور حقيقه. احنا في سانت كنتوا معنا اصحاب فوالا جا غيرنا الامور، تالي كنا رايحين نصوموا كاع نهار 3 وحنا خدينا الموقف انه كنا ما نصوموش 3 نصوموا يوم الاربعاء، صحيح ولا لا؟ كل ايه وحنا درنا قعدنا بعد ما درنا الفوضى كما موالفين صحاب سانت-إتيان يقولوا تاع الفوضى، درنا الفوضى ووصلنا يوم الاربعاء وربي ان شاء الله نكونوا ان شاء الله نكونوا يعني كنا على الطريق الصحيح. على فايسي طبيعي غلطنا والله ربي ان شاء الله يغفر لنا. يقولوا بعض الناس يقولوا ما علينا الان وقد وقعت الطامه، جماعه نص راح يصوم يوم الاحد وجماعه اخرين يصوموا يوم السبت. لا الا قليلا، ولكن الحاجه الصغيره هي اللي تسخن كل شيء. هي انت في مسجد واحد ياخذ بالحساب والاخر ياخذ بالرؤيه، خلات علينا. المصيبه ماشي في اول يوم رمضان، المصيبه في العيد ندير جوج صلاه العيد ابدا. ها هو المشكل. انا ما نخافش من العيد، ما رمضان نخاف من العيد. ناخذوا بالقرار نصوموا يوم السبت او نصوموا يوم الاحد. فوالا. حتى لا اعارض اخي عبد الله، حتى لا اعارضه، كل هذه يعني فهوه من فهوات الحسابات. ليش؟ لأنه الإخوة اعتمدوا على كلكم تعرفون اشتري جورنال كيقول لك لوفي سولاي 10 مينوت 10 سكوند، كوشي سولاي 10 مينوت 10 سكوند، لوفي لا لون 10. ما يحتاجش انا نطلع لا الفرق، نشري جورنال ب 0 اورو 80 سنتيم وعندي المعلومه. لكن فين المشكل؟ المشكل رؤية، نتكلموا على فرنسا رؤية بيربينيو مش هي رؤية باريس. بيناتهم الصراع غروب الشمس تقريبا ما لا يقل يعني 20 دقيقة. فبالتالي انه فرنسا احنا نعتبر ان العالم ما موجودش، احنا كلنا في فرنسا، ما في غير فرنسا، ما كاين لا سعودية لا مغرب لا الجزائر لا امريكا، احنا فرنسا. الفرق بين الرؤية في شمال فرنسا وبين جنوب فرنسا تختلف. فالمشكلة ليش قلت لكم اول؟ مشكلتنا احنا لازم المسلمين لازم يعرفوا يعني الكلام اللي لعل الاخ اشار له ولم يتطرق اليه في قضيه صوموا لرؤيته وافطروا لرؤيته. فالفقهيات الجديده لازم تاخذ يعني حتى الان نبغوا نناقشوا الموضوع فقهيا ما نستطيعوش. الناس راهم يستنوا منا التليفونات تصوموا ولا ما تصوموش. انا باش نجيب كلام والاخ يجيب كلام والاخ يجيب كلام ونناقشوا ونتبادلوا ونتكاملوا بعضنا بعض خصنا شهرين 3. ونعود لكلام اللي الاخ هو لا يخاف وكلنا لا نخاف على غدا. اكثر خوفنا يكون فين كما قال في العيد. فاذا كانت لنا حراره حبا بهذا الدين وفي جمع شمل المسلمين خصنا رمضان كله ندير فيه اجتماعات بين الائمه رؤساء المساجد. بالنسبه للنقطه الاخيره اللي قال الاخ الحاج عبد الله بالنسبه للاجتماعات في خلال رمضان، هذه فكره حسنه الا ان المساله يعني كما نقولوا يعني بيزاج راه يعني ديستيلي. هو معروف باش ما غاديش نكاشوا كما نغطيو الشمس بالغربال. هو معروف الراي ديال اتحاد المنظمات الاسلاميه ليون ديزورغانيزاسيون الاسلاميه de France, le seul qui a adopté هذا. ما عدا هذا كل المساجد راه مع الرؤية ومع الطريقة المعتبرة المعروفة منذ 14 قرن. ما كاينش يعني مساجد أخرى غتلقى مثلا مسجد كذا وكذا راه الرؤية فقط. أي مسجد ينتمي إلى اتحاد المنظمات الأمر جاء من الفوق هما غادي يطبقوه. بل غادي يوقع لهم مشكل في المساجد ديالهم، ماشي هذا باش نتشفى في شي حد نعوذ بالله من ذلك، أنا ربما أنا كإمام ربما منضم إلى اتحاد المنظمات وسأعلن خلال الخطبة ديال اليوم كان ضروري اليوم غيقولوا غدا رمضان النص المسجد ما يتبعنيش وإن كنت الإمام تاع المسجد.
لكن المساجد الاخرى بحول الله ما غاديش يكون حتى شي خلاف، معروفه كل المساجد اي مسجد الان في لالوا ولا في غنى الله اعلم، الا المساجد قليله، كاين واحد اللي معروف واحد ديال يعني في ابن خلدون هما فقط اللي غيمشيو بالحساب. اما المساجد الاخرى الله اعلم، هذه اللي بغيت نشير لها ان شاء الله. par rapport à l'ensemble des mosquées, toutes les mosquées sont pour la vie qui est classique, qui est connue depuis 14 siècles, qui se base sur la vision, et que toutes les mosquées maintenant se basent sur ça. Et puisque aujourd'hui c'est pas possible de voir la lune, donc elle est comptée jusqu'à 30 comme le hadith, et toutes les mosquées vont donner à partir de dimanche, Inch'Allah, sauf les mosquées qui appartiennent, disons, de cet avis avec tout mon respect, c'est pas pour dénigrer ni d'attaquer. On va dire les choses telles qu'elles sont, c'est que les mosquées qui appartiennent à l'organisation de l'islam, l'Union des organisations islamiques de France, l'IOIF, comme le seul qu'on a dans la région, c'est le Khadoun, qui va suivre cet avis. Le reste des mosquées, ils attendent tous. Ils ne sont pas, ils attendent. Les gens nous appellent dès maintenant. Quand est-ce qu'on va commencer à jeûner? On leur a dit qu'aujourd'hui, on va se voir et on vous dira, Inch'Allah. Moi, j'ai déjà transmis pour les mosquées, pour qu'ils diffusent. Mubarakallah. الحمد لله رب سبحانه وتعالى جمعنا في هذا المكان ونتحدث على موضوع الأمة. النقاط يتكلم الأستاذ عبد الله، والنقاط يتكلم عبد الله في زوج. 3 نقاط مهمين. عبد الله يقول الحساب الفلكي هو، وانت تقول الحساب الفلكي، وبعد ذلك الأستاذ تلا علينا حديثين صحيح البخاري ومسلم صوموا لرؤيته، وبعد ذلك تبقى كما قال الأستاذ عبد الله الرؤيا ثبتت في جزر اللاهاي. مسجد باريس هل حكم برؤية الهلال في جزر اللاهاي؟ أستاذ عبد الله أنا مختص في الأمور هذه، هل الحساب الفلكي، وهل نتكلم على حديث النبي صلى الله عليه وسلم صوموا كما قال الأستاذ، كلمة صوموا فيها أمور كثيرة، يعني إذا كان الإنسان صرفها وجمعها وعرضها إلى غير ذلك. الشيخ عبد الله الحساب الفلكي، هل مسجد باريس يكون نصوم 29 يوم الأحد؟ هل دار حساب فلكي اختصاصي؟ وهل شاف كما قلت رأى الهلال في جزر لاهاي؟ جزر لاهاي إخواني الكرام ما راهيش هنايا، بعيدة بعد. وهل الحديث عن النبي صلى الله عليه وسلم؟ تفضل يا أستاذ عطا. جزر لاهاي اللي راه يبني عليها هو ماشي السياسية، اللي راه يبني عليها هو اللي يصوب غدوة، لأنه الليلة هذه احتمال الرؤية ماشي بالعينة، احتمال الرؤية بالمرقاة يعني بالتلسكوب في جزر لاهاي. والعام اللي فات ثبت في جزر لاهاي، العام اللي فات انشاف في جزر لاهاي. بل الإنسان يكون واقعي أنه المجلس الفتوى اللي راه يستعمل ويقول بناء على كذا راه عنده معطياته، ما عنده معطياته بناء على معاييره في أي منطقة على وجه الأرض. لكن وهذا حجته هو توحيد الكلمة. لكن اللي احنا نعيبوها، هل توحيد الكلمة أن توحد كذا من مجموعة مش هرنا هنا في فرنسا قول 10 ملايين ناس تصومهم معاه في الأرجنتين اللي مثلا 5 ملايين، وتخلي الملايين المسلمين ما نصوموش معاهم؟ يعني الوحدة تدعي اللي هما على مربع حجر. قلنا باللي بلاد الإسلام هذه الليلة من المستحيلات ينشاف، وحتى النتيجة اللي راه مشروعة في قضية وكذا وكذا، هذا من ليس له دراية بالقمر إطلاقا. يعني ما على بالوش قضية القمر وين يكون شامي ولا يماني ولا الأصل أن القمر كل ما ترد على الغرب يبان. إذا ما يبانش في المغرب من المغرب بالدرجة الأولى، المغرب أو موريتانيا، هذا الحاشية هنا، إذا كانوا هذو زوج مناطق ما يشوفين لا يرى في العالم الإسلامي البتة إلى القدر. هذه بإجماع فلكي فقهاء بل بكلام ابن تيمية، مانيش نقول لك بل بكلام ابن تيمية أصلا. يعني حتى الفقهاء لهم دراية في العلم. كان بكري علم الفلك يسمى بعلم الهيئة وعلم التسيير، كانوا يدرسوه الفقهاء، ما كان شيء جديد. لهذا السبب السياسية يبني على رؤية الغد بناء على المعطيات اللي جات من البلاد الإسلامية، وبناء على الحسابات الفلكية غدا إن شاء الله يرى، غدا إن شاء الله يرى في صحراء الجزائر، يرى في الأخرى، يرى هذه الأماكن لكن بصعوبة.
وأحسن منطقة يرى فيها هي قضية المغرب وموريتانيا، هذه أحسن منطقة يرى فيها الهلال. كما العام اللي فاتت المغرب شافته وموريتانيا شافته، هذه المناطق شافوا، وحتى الجزائر شافته لأنه كان في اليوم الثاني. غدا إن شاء الله اللي ما يشوفوش بعينه يشوفوا بالمرقى. لهذا السبب راه باني عليه السياسية، ومشي بناء على رؤية فقط، بناء على أنه واقع منشي نجمع المسلمين. نتمناو أنه تكون هذه رؤيته، نتمناو أنه في الأخرى ما يخرجش. الإشكال هو أنه في العيد الأخ اللي ذكر قضية العيد بارك الله فيه، الإشكال لأنه إذا ما اتخذناش مواقف حقيقية معيار، أي معيار نتبع لحد الآن رانا نخطو خطة عشوائية يا إخوان، ما عندناش معيار حقيقي فقهي. في هذا هو الإشكال تاعنا. في العيد راح يختلف العالم الإسلامي، العيد الكبير، العيد تاع عيد الفطر شوال يختلف العالم الإسلامي. المغرب من اليوم نقول لك على أنه تصوم بالحد وتفطر وتصوم 30 يوم، من اليوم واللي يقول ودي عبد الله ربما ما تشوفوه. الناس جماعة اللي قرر أنه الصيام يكون يوم 28 غدا السبت 28 يكون أول يوم رمضان، هم أخذوا على حساب الحساب الفلكي. الجماعة الثانية اللي قالت يوم الأحد يعني يوم 29 لم تأخذ بالحساب أنه نعم عليكم فأتموا 30 يوم. الحديث معروف وكلنا نعرفه كل أنه صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن ثم عليكم نكملوا الشهر 30 كما قال الشيخ عبد الله. الشهر القمري يا 29 يا 30، ما كانش 28 كما فبراير، ما كانش 31 كما جويلية أوت. عندنا إلى 29 30. إذا يوم 29 نشوفوا الهلال، شافنا الهلال غدوة من ذاك أول شهر جديد. ما شفناش الهلال لسبب أو لآخر، كان الغيم وكان إلى آخره. الرسول عليه الصلاة والسلام قال لنا أتموا 30. دونك الإشكال حلو، وما ينطق عن الهوى. نجيب المثال لما قال الله سبحانه وتعالى من كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخرى. في علم الله سبحانه وتعالى ما على بالوش بلي كاين طائرات على باله، لأن الناس يقول لا أنا علاش نفطر راني في الطائرة والسفر مريح. العلماء يقولوا الفطر في السفر ماهوش لمشقة للمشقة، للسفر بحد ذاته، سواء بالطائرة ولا برجليك. تلحق تفطر أفطر. لذلك صوموا لرؤيته وأفطروا لرؤيته. المهم اللي تكلمناه أكل واللي سمعناه أكل رجعت للسنة الماضية، يعني هو السبب اللي خلانا ماشي تقاعد. جماعة من قبل من بينتهم الأخ عبد الله أنه يعني السبب الاختلاف اللي كان العام اللي فات داروا مراصد للنظر للرصد، أماكن للرصد. نعم هذه الأماكن موجودة أظن في أماكن على مستوى 6 أماكن. فهذه النقطة إن شاء الله حابين إما يقول لنا عبد الله حلوي أو يقول لنا عبد الله كايبو، هذه تخلينا إن شاء الله نكملوا لا كونتينيتي تاع الاجتماعات هذه تبقى حتى نلحقوا إن شاء الله الركب ستتين إلى نهضة السلطان. على الأقل نلحقوا مع الآخرين ويكون عندنا مكان للرصد لأننا في مكان عالي إلى آخره. تفضل. الله يبارك الله فيك. هذه النقطة اللي كنت حابين نتكلم معها، لأنه الأخ نقطة يتكلم أنا حبيت كلامه نعطي له معيار شرعي. الكلام اللي يتكلموا حابين نعطي له معيار شرعي، أنك تتم بعد الرؤية وعدم الرؤية. هذه في المغرب الآن إذا قلنا السياسية لأنه ما شاف قال أتموا رانا مازال ما راش البيت، هذا هو هذا الواقع. لكن هذه نعطولها أصل شرعي وهو المعيار اللي راح ماناش نقولوا يا جماعة هذا عمل مستحيل أننا نتفقوا. راح كاين وقت نتناطحوا ونوصلوا لدو معيار ونوصلوا. كاين معيارين هما كاع مبنيين على الرؤية على كل حال. الاتفاق راه الحمد لله الأمة راهي مجمعة قديما وحديثا على الرؤية، ما كاش إشكال. بقات في قضية أي المعيارين ندو، خصوصا أنه فرنسا ماهيش في منطقة وسط، وهذا هو الإشكال اللي صرنا حتى في مواقيت الصلاة. الإشكال أنه فرنسا في منطقة في خطوط عليا من الصعب حتى القمر إذا كان شامي من الصعب أن تكون الرؤية فيها. أحيانا رؤيتنا تتأخر على المغرب اللي هي آخر نقطة، وفرنسا تتأخر فيها. وإذا كان احتمال وجود رؤية يكون في تولون كما كان يقول الأخ عبد اللي من تحت يقدروا يشوفوا الفوق لا
كل ما زدت على الألف كل ما من صعب رؤية الهلال. لهذا السبب إذا دينا المعيار كاين حالة من اثنين، إما أننا ندو بمعيار المجمع الفقهي الإسلامي لرابطة العالم الإسلامي اللي هو كان المنعقد في 2012 في مكة، وخرج هذا من البيانات تاعو أن الرؤية هي الأخرى شرعية، وعلى أن الحساب الفلكي يعتمد، وعلى أنهم يعطون الأرى ونحن الذين ندلو بدلونا وحنا اللي نقر أو لا نقر الحسابات الفلكية. هما اللي قالوا على الأقليات الإسلامية اللي هي تمسنا احنا ماناش بلاد إسلامية، احنا ماناش بلد إسلامي، حالنا فيه اشتهوا. السؤال حالنا فيه اشتهوا، هل الجواب تاعهم ماذا قال يؤخذ برؤية البلد الأقلية، الجمعيات الأقلية اللي موجودة في فرنسا. والحمد لله احنا ربي كاين إخوة ما سكتوش، كاين إخوة تحركوا وداروا شراو تلسكوب وداروا 6 مراصد، وكل شاب تمرن وكذا على جال يشوف، وعندهم نتائج في السيت تاعهم، راه كل شهر يعلوا، وراهم يقولوا بلي احنا ماناش فقهاء وخاصنا. يعني لو أننا نقدروا نفعلوا هذا الأمر ونديروا احنا كذلك مراقبين هنا عندنا في سنتيجان، هذا كله ممكن، هذا عمل. في ذي الحالة هذه حاجة إيجابية، لكن المجمع الفقهي ما اكتفاش غير بشيء، قال إذا ما ثبتش الرؤية هنايا، لأنه ممكن جدا العالم الإسلامي كامل يصوم. لو أنه ندوا بالرؤية في فرنسا احنا نصوموا 30 يوم جماعة، احنا رايحين نفطروا مع المغرب، ماشي رايحين نفطروا 29 يوم، راني نتكلم لكم على رمضان أصلا. إذا كاين حالة من اما ندوا بمعيار المجمع الفقهي الإسلامي لرابطة العالم الإسلامي ويقول على أنه تؤخذ برؤية الناس يشوفوا دما والأقليات، وإذا لم يرى فأقرب بلد منهم كأقليات أو بلد إسلامي، تؤخذ برؤية أقرب بلد إسلامي إليهم أو بلد فيه أقليات إسلامية، فيه جمعية إسلامية. أي معناتها شوفوا إذا كانوا ترى بلجيكا شافوه، ولا شوفوا تاع الطاليان شافوه، ولا أقرب بلد إسلامي لنا هي المغرب، الجزائر، تونس، هذه البلاد اللي أقرب لنا. اللي معترف به في الفتوى وفي اتخاذ القرار وهو السياسي. Il n'y a pas loin que اليوم الصباح la préfète de la Loire et le maire de la Loire جاه قرار انه ما يتعامل الا مع CRCM في لا لوار، en l'occurrence عبد الله الحلوي والمتحدث، يعني لو CRCM. maintenant يبقاو الناس اللي يستعرفوا بعبد الله ولا ما يستعرفوش، يتفاهموا معنا ولا ما يتفاهموش، واحد ما يهم واحد اخر. الاداره هنا اللي قالته CRCM يقولوا امين. Salam alaikum. Moi, sincèrement, je suis très content de cette réunion. Ça nous a permis de connaître les avis de tout le monde et de commencer à avancer. Mais, contrairement aux pays développés, Inch'Allah, on voudrait que cette réunion se répète régulièrement, qu'on tire les conclusions, sinon on n'a rien fait. La et ça ne devient pas une coutume, une tradition, c'est comme si on n'a rien fait. Moi je souhaiterais que la réunion, elle se retienne avec les conclusions, c'est-à-dire que ce n'est pas la veille qu'on se réunit. Abdallah, il a posé une question à Tal'id. Moi je souhaiterais également qu'on se voie, maintenant qu'on a compris, qu'on se voie peut-être au bout de 15 jours. Et que ça devienne une coutume, une tradition, et que les absents de cette année seront présents à l'Amérique. حوصلة كما قال سي نور الدين باش نخرج يعني من حر. شفنا باللي مع الحاج عبد الله حلوي ومع الجماعه كيفاش صوموا رؤيته وقتوا رؤيته، شوفوا لنا باللي الجماعه الاخرين اللي يعتمدوا على اللي كالكيل يحسبوا، وشفنا باللي CRCM الى ديسيدي باللي ديمونش، العربي السعودي في الجزائر يصون ديسيدي ديمونش. حنا قلنا باللي باش يكون عندنا مصداقيه لهذا لا رينيون تاعنا، باش ماشي نخرجوا دوك ونقول لهم نهار لحد رمضان يقول لك ولدي مازال ما شفتوا ما تبدا. فلذلك نستناو ان شاء الله. سي نور الدين راه مع الجماعه اللي ما عندوش نمر تاع التليفون راه يعقب الورقه برسي لي جون كي حاج نور الدين با لو نيميرو يزيكي مات لور نيميرو دو تليفون. سي نور الدين va nous appeler à partir de 10h30 11h ان شاء الله. كوم سا نو اون با يعني انونسي الجماعه دون موسكي à 11h ولا 11h10 on va annoncer مع العشاء on va annoncer ان شاء الله c'est quand le Ramadan. Il y a une forte chance que ça sera dimanche إن شاء الله تعالى. Première conclusion, الحمد لله الحاضرون هنا
ils sont pour déjà الرؤية هذه احنا on n'est pas pour le calcul هذه المسألة الأولى متفقين on est pour la vision. Deuxième chose, Inch'Allah, c'est que cette vision et là ces principes, il faut on essaye de vérifier, on essaye de vérifier si on voit rien, si on va aller jusqu'à 30. Inch'Allah, c'est ce qui va mettre les frères en place. On va attendre jusqu'à 11h, Inch'Allah, pour annoncer. Ça, c'est le premier point et le deuxième point. Troisième point, Inch'Allah, c'est qu'on va se revoir, Inch'Allah, bihawlillahi ta'ala, هذا رمضان. Inch'Allah, نكلفوا المسجد اللي استضفناه ومع الأخ نور الدين. Inch'Allah, on va se revoir pour l'Eid. Et c'est ces frères-là qui vont nous inviter, nous dire, Inch'Allah, nous proposer des dates pour l'Eid, Inch'Allah, pour l'Eid de cette année. C'est une réunion, Inch'Allah, avant la nuit du... Et Inch'Allah, et si vous êtes d'accord, et si vous êtes d'accord, dernier point, c'est qu'à partir de là, Inch'Allah, à chaque fois qu'on se rencontre, on va Inch'Allah, définir une autre date pour commencer par rapport aux horaires de prière et tout ça, sur toute l'année, Inch'Allah. وينهون عن المنكر واولئك هم المفلحون. يا اخواني وانا هنا ونسمع ونتكلم ولكن نخاف لان رايت والله رايت ان فيه ملك. احنا لازم نتبع الحق حق ان يتبع، والامه لا تجتمع على باطل كما قال الشيخ الشعراوي اذا شفت زوج متشاحنين في الحق يقولوا الحق فاعلم بانه باطل لان الحق واحد. وإذا كان حق مع باطل فإن الباطل كان زهوا. فيا إخواني باش توحد الكلمة دي ونكرر هذا الاجتماع ونحاول الاجتماع لأن الأمر هو واحد. ولا كان نتكلموا على أساس على المنظمات كل واحد راه عنده على كل حال. احنا ماذا بينا سنتيان مادام رانا هنا الشيء اللي جمعنا هنا شنو اللي جمعنا هنا هو أنه يكون عندنا كلمة في سنتيان ماشي أنا في بيتي ولدي معيد وأنا صحيح لأن ذاك راح للمسجد الفلاني أو ذاك راح للمسجد الفلاني أو ذاك سمع البلاد الفلانية أو ذاك سمع البلاد الفلانية. لأن يا إخوة الله تبارك وتعالى يقول واتقوا يوما ترجعون فيه. خفت وأنا في هذا المكان أنا جيت وأسأل يوم القيامة كنت قاعد وراء الحق لهذا قلت اولا احنا جئنا هنا وكاننا ندلس على الحسن لان رؤيه الهلال يستحيل رؤيه الهلال هذا هو المبدا اللي جينا به انها تستحيل. والعلماء قالوا ما دام تستحيل حتى ولو راه هذا هو حتى ولو راه شخص في مكان ما دام العلم الاسلام جاء لنا جاي واحد علم أنه لا جاء واحد اقرأ أول آية. فما نجعلوش الحق ما نجعلوش الأهواء الحق تابع على الأهواء نجعل الأهواء تابع على الحق. وباش حتى يكون كذلك إخواني ماشي نقول هكا لأن جاتني ماذا بينا في سنتي توحد على كلمة وما دام الرؤية تستحال في هذا المطرح وخذنا بالرؤية لأنها تستحيل نكمل عندها نكمل 30 نكمل 30 ولكن نروحوا مع طريق ما ندرسوش على انفسنا ونقولوا لا شغل هكذا لاني تبعت امر سياسي. احنا الغايه تاعنا هو ارضاء الله تبارك وتعالى. وماذا بينا انا جيت من هذا الشيء ماذا بينا خاصه هذه السنتين انك تقول لي طرح هذا السؤال طرح عندي يوميه تاع الصلاه لان صيامنا نتكلم على النهار رانا نتكلموا على الشهر كامل فيه فطر وصوم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Je me présente, je m'appelle Slimane Zouach, je suis président depuis quelques mois à la mosquée de Rive de Gier, qui fait partie du bassin ripagérien. Et en ce jour de doute par rapport à la détermination du début de Ramadan, on a été invité, on a été convié par le CRCM et par la mosquée de Saint-Chamond
à participer à une réunion pour justement essayer de trouver un consensus autour de la question de la détermination du début du Ramadan. Après des échanges intéressants au niveau qui a été animé par des gens de science et par les gens par les personnes qui sont responsables de mosquées et d'associations au sein du bassin ripagérien, du bassin stéphanois, on est arrivé à la conclusion qui sera confirmée après la prière de Maghreb que le Ramadan débutera le dimanche 29 juin 2014, Inch'Allah Ta'ala. Ce qui m'a fait énormément plaisir, c'est justement cette idée de consensus, c'est d'essayer de réunir les gens autour des choses qui sont fondamentales pour notre religion, à savoir les 5 piliers. Et le Ramadan, le jeûne du mois de Ramadan est un pilier qui est très fort. Donc c'est quelque chose qui m'a vraiment fait très chaud au cœur de pouvoir être réuni ici avec différentes instances. J'espère que c'est une initiative qui pourra durer. D'ailleurs, on a prévu de se revoir concernant la détermination du jour de l'Aïd, Inch'Allah Ta'ala. J'espère que ce type d'initiative se renouvellera à toutes les occasions, qu'on essaiera de déterminer un consensus le plus large, que ce soit au niveau local, que ce soit au niveau régional, au niveau national, pour que demain on puisse tous parler d'une seule voix et donner à notre religion la valeur qu'elle a à nos yeux et aux yeux de l'humanité. Barakallahu fikum wa Ramadan Karim, wa assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. الحاج عمر بالبواب الإمام دو لا موسكي دو سان شامون. على كل حال اليوم رانا فرحانين بهذه الساعة الطيبة، بهذا اللقاء اللي جمع أئمة ومسؤولي مساجد سانت تيتيان والجمعيات الدينية باش نوحد الصفوف، باش نصوموا يكون أول يوم من رمضان موحد، وأول يوم فطر يوم العيد الصغير إن شاء الله موحد، آمنين من الله تعالى التوفيق والسداد، وأنه اجتمعنا في مسجد سان شامون اللي نتمنوا باش يكون فعل خير على الأمة الإسلامية، وأنه هذا العام اجتمعنا في هذا المسجد، والعام المقبل إن شاء الله نجتمعوا في المسجد الكبير أو في القاعة الكبيرة اللي راح تبنى خلال العام إن شاء الله تعالى، القاعة الجديدة. ونقولوا للأمة الإسلامية كل ما رمضان سعيد، رمضان طيب، رمضان كريم، وكل عام وأنتم بخير إن شاء الله.